خان صاحب، کیا حال ہے؟ روٹی کھادی کوئی نہیں؟ آؤ روٹی کھاؤ۔ اور سب خیر خیریت ہے؟ اے کوئی پیغام دیو نا لوکاں کی، سلام دعا کرو ساریاں نال۔ عمران خان سارے یوٹیوب پہ کر رہے ہیں۔ اوئے، عمران خان کی جی گل نہیں کڈی لانا۔ عمران خان ساری تباہی کرتی ہے، غریب بندہ کا کھاسی، کیا حال اسی کھاسی۔ ہاں، او چھوڑو، سیاست چھوڑو، اور ڈڈیال نا سناؤ، ٹھیک ٹھاک ہے؟ ہاں، ٹھیک۔ موسم کیسا ہے؟ سردی ہے، سویٹر پائی ہے، سردی پک گئی ہے ڈڈیال؟ ہاں، سردی ہو رہی ہے، میں رضائی رکھنا۔ رضائی کیڑی ہے؟ وکی رضائی ہے، دوئی روح والی؟ بگا والی۔ ہیں؟ اے بگا والی۔ رضائی بگا والی۔ اللہ، چلو ٹھیک ہے۔ چٹی رضائی۔ اور کوئی یار دوست ہوئے تساں کی، اس نا پیغام، اس کی سلام؟ بابا، وہ لگا، لو کوٹھی والا بابا۔ ہاں، ہاں۔ بابا کہاں جی؟ تے او اپنے ماجد نے، امجد نے بھائی آئے نے، انہاں کولوں کوئی نہیں سلام دعائی؟ آؤ نا ذرا، انہاں کی سلام دعا کرو نا۔ ہاں، اچھو۔ اے کدھر گئے؟ ہیں، اتھے ہی سن مسے۔ ہیں؟ نہ، نہ، اتھے، مسے اتھے ہی سن۔ اور کوئی نویں تازی؟ ہاں، او اندر کھلا ہے کہ آواز آنی ہے پئی، ہیلو، فون کرن دیو نا۔ فون کرن دیو تے پھر سلام دعا کرو انہاں نال۔ اے آئی گئے نے نا۔ عمران ناں ہے، ہاں، انہاں نا۔ عمران؟ ہاں، ملو نا، بندہ ملنا، باہروں جیڑا بندہ آوے، اس کی بندہ ملنا۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ہاں۔ تے پانی پیو، بولنے کا اثر ہے۔ ہاں۔ پھسی جاسی گرا۔ کوئی نہیں، گرا پھسی جاسی۔ او بندہ شکریہ بھی ادا کرنا نا، پیسے اس طرح لے نا، دھار لینا، لے کے او جانا پیا دپیلی، ہیں؟